بھائی جان، علم دا سمندر بہت بڑا، علم رکھن والا بندہ قد دا چھوٹا، تے کرامات انہیں بہو والا ہیں جیری میں کو مجبور کرتے، جیڑا بندہ میں کوئی گھن ہے انہیں دے جیری کشش ہے، میں اتنا سفر کرتا ہوں تھرڈ دے وچ، میں کو کچھ پوچھنا ہے جیڑا میں ہی تک پہنچا، جی میں بھائی جان سچین دے بیٹھے نے پوری دنیا دے دے بیٹھے اندے کنے او علم ہے، تے میں اج ہندے کنو کچھ پوچھنے، میں کو صرف یہ دس دے وے کہ پاکستان دے کتنے ملک ہیں؟ پاکستان دے سات. کیا بات، سات ملک ہیں پاکستان دے؟ ہاتھ ملا کیڑے کیڑے؟ صبح پنجاب، ٹھیک ہے، صبح سندھ، ٹھیک ہے، صبح بلوچستان، ٹھیک ہے، صبح خیبر پختونخوا، خیبر پختونخوا، اچھا چار، صبح پنجاب، پانچ، صبح سندھ، بلا شروع تھی کے سندھ، پانچ تھی گئے، خیبر پختونخوا، ضلع مظفرگڑھ، ضلع مظفرگڑھ، کتنے؟ یہ سات تھی گئے، صبح صبح پنجاب، صبح پنجاب بیچ دس گئی چھ تھے نے کھڑ دے تو سدا سو پوری دنیا اے سننے کہ پاکستان ملتان بھی بیٹھتا ہے شمال. ویری گڈ. اچھا اے علم تارے کنے اندا کتھوں اے؟ اسا استاد مانلا کنے سکھے دے.